سٹارٹ۔ السلام علیکم، مارکا اے لتڑے شہر دا ادھروں ݙکھیسو یکا۔ جی، جی۔ 2022 دے وچ سیلاب آئے اور 2022 دے سیلاب دے بعد ایں جا کوں نہیں بݨایا ڳیا، نہ ہی کہیں کوں خیال آندے، نہ ہی مقامی نمائندیاں کوں، نہ ہی ساݙے جیڑھے ایم پی اے ہن، ایم این اے ہن، نہ ہی کہیں کوں خیال آندے۔ آبادیاں اتھائیں تباہ و برباد تھی ڳیاں۔ اے کھنڈر آلی کار تہاکوں ݙسدیاں پن، سلیپاں پائن تھیاں، لیکن پوری تحصیل تونسہ شریف دے وچ، ضلع تونسہ شریف دے وچ، وہوا ساݙی تحصیل ہے۔ کم ہر پاسے تھیندے پن، نہیں تھیندے پئے، تاں ایں وقت لتڑے دے وچ نہیں تھیندے پئے۔ 2022 دے بعد اے حالات ساݙے سامݨے ہن، تساں موقع تے ݙیہدے پئے وے، کیا آکھسو ایں بارے؟ حاجی صاحب، تساں ساکوں ݙسے بالکل جو اتھیں لتڑے دا جیڑھا اہم ایشو ہے، خاص کر شہر دے درمیان دے وچ ہے، رودکوہی نال کافی اڳیں وی گزشتہ سال نقصان تھیا یا اکل پچھلے سال یا ہر سال رودکوہی دے سیزن ہے۔ تاں ایندا حل تساں حاجی صاحب جیویں ݙسیندے پئے وے، ساݙے سیاسی نمائندیاں گزارش کریسوں یا اتھیں گیپ پاتا ونڄے یا اتھیں ہک پختہ اور مستقل پل اتھیں اوندا یعنی کہ زیر تعمیر اور تعمیر کیتا ونڄے اتھیں، تاکہ لوکیں کوں ریلیف مل سڳے۔ ٻہوں ہی جیڑھے ہݨ خاص کر گرمیاں دے سیزن وچ، سردیاں کوں ݙو چار مہینے کجھ نہ ریلیف مل ویندے اتھوں دی عوام کوں۔ تے حاجی صاحب، تساں کیا اپݨے سیاسی نمائندے کوں آکھݨ چاہندے ہو یا ایندا مستقل حل تہاݙے اہلیان لتڑا دی طرف کن کیا آکھݨ چاہسو؟ ایندا مستقل حل کیا کیتا ونڄے؟ مستقل حل ایندا ہے، اے جتھاں اساں کھڑے ہیں، اے مٹھویݨ رودکوہی ہے، مٹھویݨ آلی نہر ݙو ٹپدی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اتھائیں یا گیپ ݙتا ونڄے یا پل ݙتا ونڄے۔ ٹھیک ہے۔ وہوے آلیاں دی کوشش ہے کہ بھئی وہوے دا شہر پناہ اودن منظور کرواؤ، گھنٹے ݙیو۔ اگر انہیں دی گنڈی مضبوط ہے، اوہو پاݨی ایݙے آوݨے۔ آخر انہیں کوں تاں کوئی حفاظت تاں ݙیوݨی ہے۔ کہ وہوے دا صرف شہر پناہ بند ہووے، اتھائیں نہ گیپ ہے، نہ پل ہے۔ ولا مزے دی ڳالھ ہے کہ لتڑا واحد شہر ہے جیکوں ترائے نہیں لڳدیاں، رودکوہیاں لڳدیاں۔ مٹھویݨ آلی، لتڑے آلی، سیوڑی آلی۔ اگر تریہے آپ ہوون، لتڑے دا زمینی راستہ منقطع ہے اور اے روڈ لڑھیا پئے، اتھاں وݙی گݙی شہر دے اندروں نہیں ونڄ سڳدی۔ لوگ اتھائیں کھڑے نے اور انہاں کوں رکشے یا ٹرالی کرݨی پوندی ہے، ݙوجھا ذریعہ ایہو کرݨا پوندے، خرچہ ڈبل تھی ویندے۔ مسئلہ اے ہے۔ ایں وقت جتنے وی سیاسی نمائندے ہن، ساݙا آکھݨ اے ہے، اتھائیں گیپ ݙتا ونڄے، خرچہ گھٹ ہے، یا تاں پل ݙتی ونڄے، عوام کوں سہولت ݙتی۔ اساں بالکل گزارش کریسوں آخر تائیں جو لتڑا شہر بالکل پسماندگی دا ایں ٹائم جیڑھے ہک شکل پیش کریندا پئے اور اتھیں دے خستہ حالی اساں آ کے ݙٹھی ہے اور خاص کر جیڑھا ایں ٹائم اہم ایشو چلدا پئے رودکوہی دا ہے اور ترائے رودکوہی آ کے لتڑے شہر کوں لڳدن، جیندی وجہ کن ہر سال عوام ڈسٹرب بھی تھیندی ہے اور کافی نقصانات بھی تھیندے لوکیں دی۔ نال ایݙو یعنی کہ آبادی ہے، گھر بھی ہن، انہیں کوں خاص کر منہدم تھیندے، نقصانات تھن۔ ساݙی اسسٹنٹ کمشنر تونسہ شریف، ڈپٹی کمشنر ڈیرہ غازی خان اور ساݙے جیڑھے منتخب نمائندے ہن اور جیڑھے حکومتی نمائندے ہن، انہیں گزارش کریسوں جو لتڑا شہر دے وچ آ کے تے وزٹ کرن اور ایندا خاطر خواہ جیڑھا نا ایں پل دا انتظامات کیتے ونڄن اور ایندے واسطے کوئی مستقل حل کیتا ونڄے۔